تون چڱائي ڪندو رهو سڀنين سان، چڱائي ڪندو رهو. توسان ناراض ٿي وڃن، خلاص ٽينشن نه وٺ، تون چڱائي ڪندو رهو، چڱائي تان نه هٽجانء، چڱائي تنهنجي آسمان تي ٿي وڃي، آسمان تي وڃي الله وٽ پهچندي آ، الله پاڪ تنهنجي چڱائي جي وسيلي هڪ بلند مڪان پيدا ڪندو آ، جنهن جي وسيلي رب پاڪ ان بلند مڪان تي توکي ضرور پهچائيندو، جيڪو نسلي ٻچو هوندو تنهنجي چڱائي کي مڃيندو، جيڪو نسلي ٻچو نه هوندو نه پوء تون ان سان ڪيتري به چڱائي ڪر، آخر اها ئي موٽ ڏيندي ته تون ڪير آن؟ تون ڪير آن؟ تون ڇا ڪيو آهي تون اسان جي لاء؟ سمجهي نه منهنجا سهڻا، چڱائي ڪندو رهه، جيترو ٿي سگهئي تون چڱائي ڪر. تون چڱائي ڪندو آهين، چڱائي کان بعد ۾ دل کي سڪون ملندو اٿئي نه، اهو سڪون نه هوندو اٿئي، اها رب جي شابس ايندي اٿئي مٿو آسمان تان الله پاڪ توکي چوندو آهي ته اي انسان شابس اٿئي، شابس اٿئي، تون چڱائي تي قائم رهه. رب جي ذات جو قسم آ مان غلط ڳالهه نٿو ڪيان. جيڪو.